أبز عالم إزي ودسب بنجراوي زخونة نجر كحجوسن سلام لبوك ملئن مالت زب نحنا دك السبات أوشتنا نأملخ نايمد لاي هاو قفوي دما هرفان الله مالتي ودسب أب كريستوس بسيحو ودسب مس أملخ تعاريقو مس أملخ تعاريخو انت زي أعرفو سب نجراوي نجر انت يقبرني أي عرفني أنا أستاسيا بسم أب وولد ومنفس قدوس أهادو أملاك سدراك زيابير أملاخ زيابير أملاخنا زفتوكمن زفكركمن بنايزل عالم فقرو ننايزل عالم هيوز تتصوعكم دك عدوم نقدسان كميك أنيكم كمي حديركم كمي تأنيحكم آمين اتلؤلن لؤلا بهرن زخنا اجزيابير أملاخنا بأنا بدخمات بارتون بلسان كلهم فطرتاتون زخبرن استمسجنن يخون حرايم بار لوم معنتي إذا سنبت إزياء حنتي كاب سنابتي ناي صوم نبيات كوينا انتيات بهال شما مستي كنباب زيت أنا حوانجيل أن تأثيركم ذكركم ما خدكونو تسفى قبر انتيات بهال زيا بزعبا متأت سبخلا سنبت انتيات بهاي تفلت دبر الزيت تبهاي لا تفلت مالتي بزح جزي أي تركبني أمس قصر سنابت مالتي نيرا جنا أبعمت نتيرات متسيا مالتي دبر الزيت كل جزء قدس بيت كريستيانا بزعبا نايجويتانا يسوع كريستوس داغماي مسات اتسب كلهم سلست أجات أميتات الله ولا قا نداغماي مسات جويتانا يسوع كريستوس كل معلتي أبصلوت هايمانوت أبنتصلي اللو جزء أب سمايات اتنبر أبونا كنبل كلنا منجست خان تايتكبر تمت أن بلنا كل معلت إن ذكره حقي تسفى وكان تخونه بفولي الجباب جنا حنت خاب سنابتي عمر بعة أنت يتبهل دبر زيت تبهل كم دما أور هب أقومين بزعبا متأت قويتانا يسوع كريستوس يدسبخ سالسيت دما إذا سنبت إزياها دبر زيت زبهل كلنا بزعبا اتينا حقي تسفانا زخونه داغماي مصات غويتانا يسوع كريستوس تنقاقحنا متان كنصنح بيت كريستيان ملእኽቲ ናይቲ ዕለትቲ ክኸውን ዝመደበቶ እዩ ስለዚ ከም ፍቃድ እግዚአብሔር እምባር ካብዚ ብምብጋስ ተዳሊኹም ወይ ድማ ነቂሕኹም ጽንሑ ብዝብል አርእስቲ ክንመሃሪና እስከ ድሕረይ ነቂሕኹም ጽንሑ نقيحكم صنحون دا تبهلنا خلمتش ما ينتخسن نخون لنا دسدرانا نقيحكم صنحو دا تبهلنا خلنا سينتخسن نخون لنا دسدرانا ايوا نايلوم معنتي ارستنا نقيحكم صنحو زبلي اتي قال كم زك نببلنا صنحه اونجيل لوقاس معرف 12 مالتيو قويتهم كم مرعاك سعز ملس مرعوي معسكون يزمت إلهم زت أناتو مسمت أدما معصو مسكوحة كوحة بو زخفتلو ويدما زخف معصو زخفتلو توم قويتهم كمت خلو نقيحهم زت بيو أقلقلتي انت يوم يزبل بسؤال يوم كابزبلار استينا نرئد لنا وانجيل لوقاس معرف 10 كفقد 36 كسع 37 قويتهم كمتسئن كلس تداليهم زتصنحو أقلقلتي انت يوم بصعان يوم مالتي بزح جزي إذن أجرزي كزرب ان كله كلت سمعيتاتي زمتسئنا حدا بزعبا فردي زلع الأرئيس تسلازخونا أبقلياتنا انت يمتسئ ناي فرح سمعيتي يمتسئ مالتي أبقلياتنا خا دونجيو كمتسئ كاب زبلو كوخندي عمد كوينو كل التشح عمد كوينو زبل حساب دم أوشتنا كمتسئ يخيلي مالتي سلامنتا يجن قويتانا مدحينا يسوع كريستوس كل ساعة زتدالنا كنكون زمهرنا ناي كريستيان هيوت
ናይ ምጽባይ ህይወት እዩ ናይ ምጽባይ ህይወት ምኽንያቱ እቲ ቀዳማይ ተስፋ ምስ ፈጸመ ማለት ክወርድዩ ክውለድዩ ተባሂሉ ዝተዋህበና ተስፋ ምስ ተፈጸመ ሕጂ ግና ካልኣይ ግዜ ንምድሓን ብትሕትና ዘይኮነስ እንታይ ነቶም ዝጽበይዎ ዓስቢ ክህብ ብድምፂ ሊቃነ መላእኽቲ እንታይ ክገብር ምዃኑ ተዓጂቡ ምስ ኣእላፍ ቅዱሳኑ ከመጽእ ምዃኑ እዚ ነገር እዚ ኣብ ምጽባይ ከም ዘለና ነፍሲ ወከፍና ክንፈልጥን ክንዝክርን የድልየና እቲ ሽግር ግን እንታዩ ኣብ ዓለም ነዚ ብግቡእ ምእንቲ ኸይንጽበ ዝገብሩ ክልተ ነገራት ኣለዉ እንታይ ምዃኖም ትፈልጡ ዶ እንታይ እዮም እቶም ክልተ ነቲ ካልኣይ ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ድልዋት ንቑሓት ኮይንና ከይንጽበ ዝገብሩና ክልተ ነገራት እንታይ ምዃኖም ትፈልጡ ዶ እቲ ሓደ ናይዚ ዓለም እዚኣ ተድላ ወይ ድማ ናይዚ ዓለም እዚኣ ሓጎስ ናይዚ ዓለም እዚኣ ምቾት ክኸውን እንከሎ እቲ ዘገርም ከዓ እቲ ብኣንጻሩ ዘሎ እዩ ማለት እዩ ኣብዛ ዓለም እዚኣ ጎዲልኒ ኣይረኸብክዎን እዚ ኣባ ዘይበጻሕኽዋ ኢልና እንጭነቆ ጭንቀት ከዓ እዘን ክልቲአን እየን ካብ ምጽባይ ዘትርፋ ማለት እዩ እቲ ሓንቲ እንታይ ንብላ ኣለና ተድላ እዛ ዓለም እዚኣ ዘለካ ትኸውን እሞ ኩሉ ሞ ይመልኣልካ ነታ ትመጽእ ስኒ እንታይ ክብል ጸኒሑ እቲ ካልኣይ ዲያቆን ዘንበባ መልእኽቲ ጴጥሮስ እንታያ ነይራ ነቲ ተስፋ ምጽኣት እንታይ እንዳገበርኩም እናቃላጠፍኩም ምቾት ግና እንታይ ገብረካ ኣይ ጥዒማትና ኣላ ሓንሳ እንታይ ሓንሳ ጽናሕ እዛ ሒዝያ ዘለኹ ጣዕሚ ስኒ እንታይ ትኾነለይ ትቐንየለይ ዝብል ስምዒት ኣብቲ ጥዕምኒ መሊኡለይ ዝብል ሰብ ክመጽእ ይኽእል ማለት እዩ እቲ ሓንትኸ እንድሕር ዳኢልና እንተ ብጥዕና እንተ ብፋይናንሳዊ ጉዳያት እንተ ብናይ ስድራ ቤታዊ ማሕበራዊ ቅልውላዋት እቲ ስድራ ቤት ይጭነቕ እቲ ሰብ ከዓ ጭንቂ ይኾኖ እሞ ኣብ ምንታይ ጥራይ ኣእምሩ ይተሓዝ ኣብ ሓልዮት ናብራ እዚ ዓለም እዚኣ ጥራይ ኣእምሩ ይተሓዝ ማለት እዩ ስለዚ ብዛዕባ እቲ ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ እቲ ናይ ኩልና ተስፋ ዝኾነ ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ምሕሳብ ወይ ድማ ተዳሊኻ ካብ ምጽባይሲ እንታይ ንድሕሪት ይምለስ ማለት እዩ ስለዚ እዚአን ሰለስተ መልእኽቲ ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ክንሪአን እንኽእል ሓደ ብሓደ ክንሪኢና ምስ ግዜና እታ ቀዳመይቲ ኩነታት ናይቲ ዝተዳለወ ኣገልጋሊ ሓደ ክርስቲያን ኣገልጋሊ ወይ ድማ ዝተዳለወ እዩ ክንብሎ እንተኾይናስ እንታይ እዩ እታ ቀዳመይቲ ጠቒስዋ ዘሎ ጥቕሲ እንታያ ሓቋቑኹም እንታይ ይኹን ዕጡቕ ይኹን እያ ትብል ዘላ ሓቋቑኹም እንታይ ይኹን ዕጡቕ ይኹን እንታይ ማለት እዩ ሓቋቑኹም ዕጡቕ ንዓና ምናልባት ምስ ባህልና ዘይክርድኣና ይኽእል እዩ ቁርብ እኳ ንዓና ይሓይሽ ከማን ካብኡ ናብኡ እስራኤላውያን ኣከዳድንኦም ከመይ እዩ ነይሩ ነዊሕ ክዳን ክሳብ እግሮም ገፈፍ ዝብል ክዳን ስለ ዝኽደኑ ኣብ ዝኾነ ይኹን ክሰርሑ ከገልግሉ ኣብ ዝደለይሉ እዋን እንታይ ይገብሮም እቲ ነዊሕ ክዳን ከስርሖም ስለ ዘይክእል ኩሉ ግዜ እንታይ ይገብርዎ ንላዕሊ ሰብሲቦም እንታይ ይገብርዎ ይዓጥቅዎ ማለት እዩ እዚ ምግባር ንምንታይ ይሕግዝ ማለት እዩ ከተገልግል እንከለኻ ፈጠን መታን ክትብል ማለት እዩ ልክዕ ከምኡ ድማ ኣብዚ ንዓና እንታይ ዘርእየና ዘሎ ብዝተፈላለየ ምኽንያት ንድሕሪት ከይንእሰር እንታይ ዳ ብምስማዕ ቃሉ ጥራይ ዘይኮነስ ንግብሪ ዝተዳለና ክንከውን ምኽንያቱ ኣብ ቅድሚ ኣምላኽ ገበርቲ ቃል ዳ እምበር ሰማዕቲ ቃል ጥራይ እንታይ አይገብሩን እዮም ኣይጸድቁን እዮም ከም ዝበለት ቃሉ ማለት እዩ ገበርቲ ቃል ዳ እምበር ሰማዕቲ ቃል ጥራይ እንታይ አይኮኑን እዮም ኣይጸድቁን እዮም ከም ዝበለስ ሓቋቁ ልብኹም እንታይ ይኹን ዕጡቕ ይኹን ማለት እዩ እቲ ኻልኣይ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ክንበበልና ዝጸንሐ ነዚዩ ንምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስኒ እናቃላጠፍኩም ሰማያት ስኒ እንታይ ክመኩ ምድርኸ ጠዋዕዋዕ እናበለት ክትሓልፍ ካብ ኮነ እሞ
إذا كم زيلو زحلف كابكونست انتاي زعينوتهم سبات إخم كتكونوا زقبأكم حساباتنا أأمرونا أبيت تحيز الله اتذكر مسني أبز على مزياس فتي محوس درخة بسب الله دي يلن زقر مسني تمهاراي كل خاص تمرت مسود أخوك حقوسي خاتبل حكيدو اتتصاغط ناي تمرت سلازو زلكا تمرت مسود أخو انتاي كهوني كحقوسي تبلمو أبصرح أتأتو كالي تعقبت يتصنحكا تعقبت ودم سبل كاس كالي عقبت يتصنحكا تمرت تمرت مسود أخا سرح زي رخوب كل كاخا تجنق زقر مكاي سرح مس رخوب كحقوسي خاخا أتبل سرح خا تركب سرح مس رخوب كاخا أسرح خاخا أجنق مسبل كاس واي أنتاي معتي ودي سوني نجهو ختس خلخا التحقوس كاخا أبقى أتقنت مالتي سرح مسرخب كاخا أنتاي تبل مسيلكم بقى سرح بيل النابرة غير تتمرعس كحقوسي تبل مستمرع خاخاس أوي كاليت زقدت عقبت زيادة سحيقاتكم عقبت يا أخوينا دلا زحدار زعابيت اتزقرم قام مستمرع أنتاي خاتل مسيلكم بقى إتى حاليت حدار سكبي ديجن مسولدكو حقوسي بدك أي حقوس تبلمو مسولدك هذا ماليسا جاء عقبته يلن أبز عالم إزي ودسب بنجراوي زخونة نجر كحقوسن سلام لبوك ملئن مالت زبت سب نحنا دك السبات أوشتنا نأملخ نايمد لاي هاوقف ويدما هرفان الله مالتي ود السب أب كريستوس بسيحو ود السب مس أملخ تعاريخو مس أملخ تعاريخو انت زي أعرفو سب نجراوي نجر انت يقبرني أي عرفني مالتي بنجراو نجر أي عرفني ناب النسي ننفس وكفنا صور زي بلو سب يلن مالتي صور زي بلو سب يلن اتاتدل يا زلخاس اسامو خانا عرفت خاخا تحسب زلخا سرح عندي حردا زي رخب قال لها سرح مسرخوب كو عرف يا خاتب الله يلن كما يكونتن اي تغاغا ونياتو توم سرح زرخوب انت يغبر اندلو اي عرف اندلو قال لهم كمستمر عفو عرف يدهم تقول الله شعب مليسا اتجدد مليسا كم يكونن هاريا قدوس باولوس انتايلو بغويتا تحغسو دغيمه انتاي بغويتا تحغسو ابلكم الله خيلو سبسني بغويتا انت زي تحغسو بأملاخو انت زي عارفو مس أملاخو بقى بنسحات حصيبو بسغو اندومن تحاتيمو نمصات اتا كريستو نمصات اتا غويتا زمصلا معالتي ان حلوا مالتي مس أملاخو حبرت بمغبار انت زي عارفو ود سب من تاي عرفني بنغراو نغر تاي يغبرني بفصوم اي عرفن ايو مالتي سلازي اتقداماي حقاق لبخم انت يخون يلو عطق يخون يلو مالتي اتخاليت مسات تخيد دما مبارهتكم انت يخون يلو بروح يخون مبارهتكم بروح يخون مالتك انتي مالتي زي قالك كابتن حموشه دناقلن حموشه لبامات دناقلن حموشه عياشون انتي كنقبرا نخلينا كنردأ نخلينا حكي أو وانجيل ماتيوس معرف عسران حموشن سئنتاي الزبل وانجيل ماتيوس معرف عسران حموشن إنه حموشة عسرت دناقل نيرن نساتن مرعاوي كمت انتاي قبرا يتصبيا نيرن اتن حموشة لباماتين تن حموشة انتاي نيرن عياشو نيرن مالتي مرعاوي مسدونغوية كلن انتاي كوينن إلا تتخيسن إلوان مالتي إذا متخاس إزي انتايو اندحر دايلنا إذا أمعلتوي هوتنا مالتي نلبنا زوسد برقص إغزيابير فلطوي نلبنا دخومات مخانا يفلط إغزيابير بعين محروتي تأمتنا اتمال أختقنا تطبقنا نرد أيو نوك أسدي كنا زلنا تبرابروينا نبهال زلنا بحدد لنا مبارهتكم بروه يخون شعو اتمرعاو مسدنغويغنا كلها تنتتخيسن دك اسامو مرعاوي متيو زبل دمص مستسمعس تس انت بلا
ናይተንገሊኤን መብራህቲ ዘይቱ ወዲስ እንታይ ኮይኑ ጭልምልም ኢሉስ ግብ ናይተንገሊኤን መብራህቲ ግና በሪሁ ነይሩ ማለት እዩ ሽዑተን ዘይት ዘይብለን ስነተን ኣሕዋተን እንታይ ለነን በጃኽን ዘይት እንተለክንባ ኣለቃሓና ምስ በለን እንታይ ለነን እዚ ዘይት እዚ ንዓና ንዓኻትክን እንክኸውን ኣይክእልን ማለት እዩ ናይ ኣዴኻ ጽድቂ ንዓኻ ክኾነካ ኣይክእልን እዩ ናይ ኣቦኻ ጽድቂ ንዓኻ ክኾነካ ኣይክእልን እዩ ነፍሲ ወከፍ ነናቱ ጾሪ ዝጸውር ብጣዕሚ ካብተን ዘገርመኒ ናይዛ ምስላ ታሪኽ እንታይ እዩ እተን 5 ስኒ እተን መርዓዊ ምስ መጸ ዘይት ክገዝኣ ኢለን ከይደን ብድሕሪአን መርዓዊ ስለ ዝኣተወ መጽን ስንታየን ገይረን ኳሓኳሓ ቢለን ክፈተና ምስ በሎ ነቲ መርዓውስ እንታይ ኢልወን ብሓደ ደለና እንታይ ኢልወን ኣይፈልጠክንን እየ ኢልወን ስለምንታይ እቶም ሰባት ካባና ብክንደይ ዕጽፊ ይሕሻዘን 5 ዓያሹት ዝበሃላ ዘለዋስ ካባና ብክንደይ ዕጽፊየን ዝሕሻ ምክንያቱስ እንታይ ንብለን ኣለኮ ደናግል እኮ ብለን ኣሎ ህይወተን ስነ ኣምላኽ እንታይ ዝገበረ ነይረን ዝወፈያ እኮ ነይረን ህይወተይ ንኣምላኽ ወፌ ዝብል ኣብ ዘለዎ ስኒ ከምዚ ዓይነት ካብቲ ተስፋት ምትራፍ እንድሕር ደኣሎስ ከመይ ንሕና ክንፈርሕ ዘይግባአና ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ዕብራውያን ናብ ዝጸሓፎ መልእኽቱ ስኒ ኣብ ምዕራፍ 4 ፍቕዲ 1 እንታይ ይብል ኣምላኽ ናብቲ ዘዳለዎ ስፍራ ዕረፍቲ ከም እንኣቱ ተስፋ ሂቡና ኣሎ ይብል ግና ሓደ ኻባታትና ናብዚ ስፍራ ዕረፍቲ እዚ ኪኣተወ ዝተርፍ ከይህሉስ ንፍራሕ ማለት እዩ ብሓደ ደለና ስድራና ኣብዚ ዓለም እዚኣ ዝእከብ ኣኪብኪ ሓዳር ጌርካ ወሊድካ ዘሚድካ ከቢርካ ከቢድካ ዲ ዝበሃላ በዘራርባ ዓድና ከቢርካ እንታይ ከቢድካ ክብደትካ ተወሲኹሉ ግን ካፍታ ናይ ዘለዓለም ህይወት እንተተረፈስ ሰብ እንታይ ይጠቕሞ ሰብ ንዓለም ምልእቲ ረቢሑስ ነፍሱ እንተኣጥፈአ እንታይ ይጠቕሞ ስለዚ መባርህትኹም ብሩህ ይኹን ኢልዎም ማለት እዩ መባርህትኹም ብሩህ ይኹን ብጸሎት ኩሉ ግዜ እትተግሁ ብፍቕሪ ኣሕዋት ዝተሰለምኩም ትዘይቲ ተባሂሉ ዘሎ ፍቕሪ እዩ بفقر أحواز تسلمكم مبارهتكم سأنتي يخون بروه يخون كم دم أبكر مسات أكايدهم أنتي قبرو أتصبقوا سات سني أكايدهم ريوم قبرهم ريوم نتأب سماي لأبوهم من أنت خمس جنوس أبكر مسات أكايدهم تكبروا أتصبقوا مبارهتكم بروه يخون بسنكهم سني كلا ذكرست الناس حق دويل كايخا كيبهال بسنكم سي كم زي انتي لو مسيلكم بتعمي زجرمتني حنتي علال الله حدا قال سني نتي كل ما علت ابو انتي بلا مسيلكم تصلي خابل عبلو تصلي خا دقس يبلو مالتي تقول كل ما علتهم بلو يرئمو نتبو تتأموتو قنت انتي سكتبو انتي يقبر كي تصلي يبلع كي تصلي دقس مالتي حدا ما علت قن أواهلي له تصلي خابل علو تبو أي تصليني اللي تقول عنده بس سنبيدون تخون كاي غادي تصلي صلاة تتأكم نير تتخون سنس خام قبر زتأكم أنت تخون سي استخام قبر كايو زقرم كلنا انتينا نحنا خي تقدسنا دكنا قدسات كهون لنا ندلي نحنا أب أملاخ يسمر ناس دكنا ني أملاخ سبات كهون لنا ندلي نحنا خي قربنا دكنا قرب تخون لنا ندلي دكنا نحنا خي تنسحنا دكنا نسحات كهون لنا ندلي زتأكم تخون نسخا كبر بقى نرأس خاطر يكون كاس إن كل من يخاط عنكف مالتي نتزريئك سلازم مبارهتكم أنت يقولي له بروح
ይኹን ኢሉ ማለት እዩ እቲ ካልኣይ እንሪኦ ነጥቢ ግዜ ምጽአት እዩ ብዛዕባ ምጽአት ክዛረብ እንከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ጎይታኹም በይነይቲ ሰዓት ከም ዝመጽእ እንታይ ትገብሩን ኢኹም ኣይትፈልጡን ኢኹም ሓደ ባህሪ ናይቲ ምጽአት እንታይ እዩ ሃንደበት ምዃኑ እዩ ዝዛረበ ዘሎ ማለት እዩ ሃንደበት እዩ ኣብ ካልኣይ ክፍሊ ናይ ለይቲ ወይ ድማ ኣብ ሳልሳይ ክፍሊ ናይ ለይቲ ኣብ ካልኣይ ክፍሊ ናይ ለይቲ ማለት እንታይ ማለት ምዃና ብዕብራውያን ንፈልጣ ዲና እታ ካልኣይ ክፍሊ ናይ ለይቲ ትበሃል ዘላ ፍርቂ ለይቲ ክትከውን እንከላ ምክንያቱ እስራኤላውያን ወይ ድማ ዕብራውያን ነታ መዓልቲ ካብ ሰዓት ክንደዮም ዝጅምሩዋ ካብ ሰዓት 6 ናይ ምሸት እዮም ዝጅምሩዋ ታሓንቲ መዓልቲ ስለዚ እታ ካልኣይ ክፍሊ ግዜ ትበሃል ዘላ ኣይነይቲ እያ ፍርቂ ለይቲ ክትከውን ከላ እታ ሳልሳይ ክፍሊ ግዜ ትበሃል ዘላ ድማ ባብ ሰዓት 3 እያ ማለት እዩ ነስተውዕል ኣላ እምበኣር እዚኣ እዘን ሰዓታት እዚኣተን እቲ ወዲ ሰብ ኣብ ከቢድ ዝኾነ እንታይ ድቃስ ዘለዋ እያ ማለት እዩ ምድሪ ድማ እቲ ዝበርትዐ ጸልማት ዘለዎ ግዜ እዩ ማለት እዩ እዚ እንታይ ዘርእየና ዓለም ኣብ ትኸብደሉ እዋን ዓለም ክፍኣት ኣብ ዝበዝሓሉ እዋን ንሕና ንቑሓት ክንከውን ከም ዝግብኣና ከም ሎሚ መቸም ዓለም እንታይ ኮነትን ኣይከፍአትን ከም ሎሚ ዓለም እንታይ ኮነትን ኣይተባላሸወትን ማለት እዩ ስለዚ እዚ ከምዚ ምዃኑስ ንዓና ንክርስቲያን ካልእ መልእኽቲ ዝበና ዝተዳለና ክንከውን ማለት እዩ ብኸመይና ምሕራይስኪ ክንዳሎ ብኸመይና ክንዳሎ ተዳለቁም ኩኑ ክብለና ከሎስ እንታይ ማለት እዩ ሓደ ሰብ ድልው ክበሃል እንተኾይኑስ እንታይ እንተባል እዩ በሓደ ደለና ስድራና ሓደ ሰብ ሲ ድልው ክንብሎ ተኾይና ንምጽአት ክርስቶስ ድልው ክበሃል ኮይኑስ እንታይ እንተማል እዩ እቲ ቀዳማይ ነቲ ዝተሰብከ ወንጌል መንግስቲ ኣምላኽ ብሙሉእ ልብኻ እንታይ ምግባር እዩ ምቕባል ነቲ ዝተሰብከልካ ንምድሓንካ ዝኸውን ወንጌል ብሙሉእ ልብኻ እንታይ ምግባር ምቕባል እዩ ብሓቂ እዘስ ሓቂ ኢልካ ምቕባል እቲ ዘገርም ሰብ ኣብ ዝኣምነሉ ደኣ እምበር ኣብ ዝፈልጦ ይነብርን እዚኣ ትፈልጥዋ ዲኹም ሰብ ኣብ ዝኣምነሉ ደኣ እምበር ኣብ ዝፈልጦ ኣይነብርን እዚኣ ሕዝዋ ብዙሕ ግዜ ንኣምነሉ እዩ ዝመስለና ንኣብነት ንንስሓ ንኣምነሉ ዲና ኣይንኣምነሉን እቶም ዝተነስሑ ጥራዮም ንንስሓ ዝኣምኑ እቶም ካልኦት እንታይ ጥራይና ንገብሮ ንፈልጦ ጥራይና ማለት እዩ ሰብ ከዓ ኣብ ዝኣምነሉ ደኣ እምበር ኣብ ምንታይ ኣይነብርን እዩ ኣብ ዝፈልጦ ኣይነብርን ንኣብነት ረስሓት ሕመና ከም ዝኽእል ሓመድ እንተበላዓኻ ንኹሊትካ ከም ዘባላሽዋ እዚ ንፈልጦ እዩ እምነትና ግን እንታይ ጸበል ሰቲኻስ ይሕወይ ሓቀይ ዶ ጸበል ሰቲኻስ ይሕወይ ሕጂ ሓደ ሰብ እዛ ኩሊተይ እንዲያዳ ተሕመኒ ደላ ተይልካስ ጸበል ተስትዮ ብሓደ ደለና ኣንጻር ትፍልጠት እኮ እዚ ስለምንታይ ግን እዚ ንገብር ኣለና ሰብ ኣብ ዝፈልጦ ዘይኮነ ኣበይ ዝነብር ኣብ ዝኣምኖ እዩ ዝነብር ኩሉ እቲ ኣብ ህይወትና ዝገበርናዮ እናኣምኖ እዩ ንኣብነት ቤተ ክርስቲያን ምምጻእ በረኸት ኣለዎ ኢልና ስለ ንኣምን ኩልና እንታይ ኮይና ኣለና መጺና ኣለና ብማየ ንስሓ ምሕጻብ ብስጉኡን ደሙን ተሓቲምካ ድሉው ምዃንከ ኣሚንናዮ ደለና ምክንያቱ ሓጢአት የብለይን ዝብል እንተሎስ ንሱ እንታይ ኢልዎ እዩ ሓሳዊ ኢልዎ ማለት እዩ ሓጢአትና እንተተናዘዝና ግና ኣምላኽ ካብ ኩሉ ሓጢአትና ከንጽሃና ንብዘሎ ሓጢአትና ዓመፃና ድማ ይቕረ ክብለልና እሙንን እንታይን እዩ ጻድቕን ምንስሕ ማለት ንኣምላኽ ክብሪ መሃብ ማለት እዩ ዘይምንስሕ ማለት ከዓ ንኣምላኽ ሓሳቡ ምግባር ማለት እዩ ኣብ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 2 ፍቅዲ 8 እንድሕር ኢልናስ
ሓጢያት የብለይን ዝብል እንተሎ ይሕስይልዎ ንርእሱ ይጥብራሎ እዩ ሓጢያት የብልናን እንተበልና ኸኣስኒ ንኣምላኽ ሓሳቡ ንገብሮ ይብል እንታይ ማለት እዩ ንኣምላኽ ሓሳቡ ንገብሮ እግዚአብሔር ወዲ ሰብ ኩሎም ሓጡ ክብሪ ኣምላኽ ከኣሰኣኑ ከም ዝበለ ኩል ሓጢያተኛታት ምኾንና ሓደ እኳ ብዘይተረፍ ማንም ማለት ኣብዚ ዓለም እዚኣ ስጋ ዝለበሰስ ሓጢያት የብልን ክብል ዝኽእል የለን ስለዚ እንታይ ሓጢያት የብለይን ዝብል ተሎ ሓሳዊ ንኣምላኽ ሓሳቡ ይገብሮ ብኸመይ መንገዲ ኻ ንኣምላኽ ሓሳቡ ትገብሮ ሓጢያት የብለይን ኢልካ ንሱ ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኽ ሲኢኖም ኢሉ ሓደ ወዱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ምድሓና ናብ ምድሪ ሰዲዱስኒ ንስኻ ሓጢያት የብለይን ትብል ተለኻ እንታይ ኻ ትብል ዘለኻ እቲ ዝገበርካዮ ግብሪ ምድሓንሲ እንታይ ነይሩ ከንቱ ነይሩ ኢኻ ትብል ዘለኻ ማለት እዩ ነቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተቐደሰሉ መስዋዕት ኢኻ ትንዕቕ ዘለኻ ማለት እዩ ብኣንጻሩ ኸ እቲ ዝንሳሕ ዘበለኻ ንኣምላኽ እንታይ ይህብ ክብሪ ይህብ ማለት እዩ ንኣምላኽ ክብሪ ይህብ ማለት እዩ ስለዚ ንሕና ብማይ ንስሓ ተሓፂብና ብስጉእ እንዶሙን ተሓቲምና ብፍቕሪ ኣሕዋት ተሰሊምና እዚ ሎሚ ብጣዕሚ ኣብ ኩልና በቃ ጎዲሉ ዘሎ ፍቕሪ ናይ ምንታይ ናይ ኣሕዋት ንሰብ ከም ርእስኻ እንታይ ምባር ምሕሳብን ብዛዕባኡ ድማ ምፍቃርን ስለዚ እዚ እቲ ዝተዳለኹም ኮይንኩም ጽንሑ ብማይ ንስሓ ተሓፀቡ بسجون دومنها تحاتموا بفقر حواتك انتي تسلموا شو توم قويتهم كما تسأل كله تداليهم زتصنحوا أقلتي انتي يميلوهم بصوان يميلوا اسكي اتيني لبنا قويتانا إيسوس كريستوس بزعب زكمهر كلس انتايلو حاليوت حادار نلبهم كي كبدو شعو انتاي قبروا تتنقوا حاليوت حادار بالتعمين لنفسه وكفنا خبيدنا زلو حاليوت حاداري إذا حادار إذا كما يكخون إذا أسم كم زي يبصحوا إذا كم زي أزي قبركوا أي ود أنيكوا حنت تاريخنا يمود نقولكم بأخو ودي أب حدا عدتني كل التسبات عروه نيرم نقاديهم نقاديهم حجي كخدو إن كله كابت نجدي نعدهم كله سخلو أمن جدي نتشوعات ساعات نايت صلوا بهال تحدا يخبروي أنت يقبر عركي مو ساعات إلى لا مو أنت يقبره كتصلي ولا مو تحدا أنت يقبر أكن تتصلي أنت يقبر هذا كوح خوفيلس اتصبيه يتصلي يخيد كأمس مالتي كيدو خاء تطوب بلو كتصلي ولا مسوخات تطوب بل شعوقن مرير وانت يلمثلكم انت غاسغ 10 غزي كتصلي تبل سرحنا كو ابكير كانا سرحنا باكن ود سرحنا باك سر حيلو حراي لشو انت غيرو مسيلكم تسباي كنعدوم كاتو مسقربو ناب حدا مقابر الله غيسو مالتي نافت مقابر الله غيسو اذ مقابر زي نايمني يلو نيابوي كستو يلو أبوي كستو سرحم دو ودي كيدو ميلو أي ودون انتايدا هندبتن بر وسيلو ميلو حراي أدي كستو خ زي إنك نايمن مقابر زي نادي كستو واي برختني سرحن ودي إندو خيدن أي ودان هندبتن بر وسيلو هندبت سلتخيد سرح خان تايكوني أي ودا سرح يلا زودا سرح يلا انت ترى تقبر مالتي املاحك عرقد اتقبر بزي قدمه ندامبر زود اسرح زبصح زبحال ነገር የለን ናይሰብ ኩل ጊዜ ሓንቲ ነገር ምስ ዓገበ ካብኣ ዓቢ ካል ሃጓፊ አውሽጡ ትፈጠር ማለት እዩ ስለዚ ሐዋርያው ቅዱስ ጳውሎስ ብዛሃባ ተኸውዲየ በትዘለኒ ያኽለካ ይባል ተማሂረ እስከ ድሕረይ بتزلني يأخلك مبال يأخلني مبال تمهيري
በትዘለካ ይአኽለን ምባል ተማሄርካ ናብ አምላኽ ምቕራብ እሞ ንዝማህረናን ዝገሰጸናን ልዑል እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹኖ ጸጋ ጎይታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ ፍቕሪ አምላኽ ሕብረት መንፈስ ቅዱስ ኩሉና ይኹን አናስታስያ